السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا مرة أخرى بتلاميذ السنة الثانية بكالوريا. اليوم إن شاء الله غنشوفوا اون سيونس سيغ لي سويت نيميريك، وغنشوفوا معاكم سيونس نيميرو 2 اللي غنتريطيو فيها ليكزامان ناسيونال دو راتراباج 2017. يعني نشوفوا هاد ليكزامان ناسيونال دو راتراباج 2017، نحاولوا نديروا هاد لا لوسون ديال لي سويت سو فورم دي زيكزامان ناسيونو اللي كنديروا امتحانات وطنيه، وفي نفس الوقت غنديروا ان رابيل سور لا لوسون. قلنا كاينين جوج حوايج اللي خصنا نعرفوهم هذا العام، زادوهم لينا على حساب السنه الاولى بكالوريا، يعني لي سويت درناهم في السنه الاولى بكالوريا. هذا العام زادوا لينا جوج ديال الفقرات. يعني الفقره الاولى كيفاش كنحسبوا لا ليميت دون سويت، نعرفوا كيفاش كنحسبوا لا ليميت دون سويت لورسك ان طون فيغا بلس لانفيني. والفقره الثانيه كيفاش كنربطوا هاد لا سويت بواحد الداله افيك اون فونكسيون. غنشوفوا هادشي في دوطخ اكزرسيس، في دي زيكزرسيس. يلا نبداو على بركه الله. يعني عندي اون كونسيدير لا سويت نيميريك يو ان ديفيني بار يو 0. كنعرفوا هنا في هاد الحاله يو 0 يعني بحال قلت الحد الاول ايتيغال 17. يعني بور تو ان ما ننساش هنا واحد الحاجه، يعني بور تو ان ابارتيان ا ان. يعني le premier terme sur U0 est égal à 17, n plus 1 est égal à 1 sur 4 UN plus 12. دائما السؤال اللي كيتطرح دائما هنا ديال لا ريكورونس، montrer que par récurrence que n est plus grand que 16. Pour démontrer هذا on va passer par trois étapes. تنقولوا la récurrence تتكون trois étapes essentielles. تتكون l'initialisation, تتكون l'hérédité وتتكون لا كونكلوزيون. يلا نبداو على بركه الله. لا ريبونس ديالنا ديال هاد ليكزامان، لا ريبونس نشوفوا لا بروميير كيسيون. كنا كيسيون ا مونطري بار ريكورونس. تنقولوا كاين جوج ثلاثه الحوايج: انيسياليزاسيون يعني on vérifie que هاد l'inégalité est vraie pour n est égal à 0. نشوفوا pour n est égal à 0 est-ce que هاد l'inégalité elle est vraie. pour n est égal à 0, n est égal à 0, on a u0 est égal à 17. Et bien sûr, i17 ou bien u0 est plus grand que 16. i17 u0 est plus grand que 16. Alors c'est vrai pour n est égal à 0. الأولى مزيانة. نمشيو للثانية، لا فاز دو سوبوزيسيون ولا l'hérédité الافتراض. هنا قلنا لا فيريفيكاسيون او بيان l'initialisation. نشوفوا لا فاز دو سوبوزيسيون hérédité. في l'hérédité كيكونوا شي حوايج خصنا نكتبوهم. اول حاجه تنكتبوها تنقولوا ان appartient à n. ما تنقولوش n'importe n. ان appartient à n كنا تنديرو فيكسي. on supposons que la question cherchée elle est vraie, un est plus grand que 16, et on montre que un plus 1 est plus grand que 16, quel que soit n appartient à n. يعني on suppose que ceci est vrai, هذه est صحيحة, et on va montrer que n plus 1 est plus grand que 16. يعني قلنا في la vidéo dernière, قلنا pour démontrer que n plus 1 est plus grand que 16 في هذه la question de récurrence كاينين deux façons. la façon اللي كننصحوا بها هي la façon ديال la différence. يعني كاينه la façon ديال l'encadrement ديال التقطيع وكاينه لا فاصون ديال لا ديفيرونس. تنقولوا توجور الي بريفيرابل كنديروا un plus 1 moins 16. نحسبوا un plus 1 moins 16 وخصنا نلقاوها plus grand que 0. ولا كنديروا كانت عندي un plus 1 هي هذه، كندير لونكادرومون ديال un plus 1. عندي un في هذا الافتراض هذا est plus grand que 16، ونضربوا في 1 sur 4 ainsi de suite jusqu'à je trouve l'encadrement de un plus 1. هنا heureusement في هذا لو كا لي دو ميثود سا مارش بيان. الا درتي لونكادرومون ولا درتي لا ديفيرونس بجوجهم كيخرجوا لي، ولكن في ليكزامان ديرني ديال لونكادرومون لا ما كتخرجنيش، هي ديال لا ديفيرونس اللي غتكون صحيحه. يلا نشوفوا نديروا ديال لا ديفيرونس. نديروا اون مونطر كو ان بلس 1
est plus grand que 16 يعني غنحسبو on va calculer هذا la différence شوف un plus 1 moins 16 نحسبو هذه ونلقاوها positif un plus 1 هي 1 sur 4 un plus 16 plus 12 moins égale 1 sur 4 un plus ou bien moins 4 صافي هادشي اللي لقينا فيها غنشوفو دابا هادي واش لي بوزيتيف او بيان نيجاتيف قلنا un plus 1 moins 16 لقينا فيها 1 sur 4 un moins 4 دابا نشوفو لو سين تاع 1 sur 4 un moins 4 نستعملو هذيك لا كيستيون ديال لا سوبوزيسيون اللي قلنا اون سي قلنا هادي ديال هذاك الشيء اللي عندي في لا ريكورونس اون سي كو un est plus grand que 16. Ce que dire l'objectif, c'est savoir du signe 1 sur 4 un moins 4 implique نضربوه هنا في 1 sur 4 ونضربوه هنا في 1 sur 4 إلا ضربنا هنا في 1 sur 4 un كيبقى لو ميم سونس حيت 1 sur 4 بوزيتيف 16 1 sur 4 implique 1 sur 4 un 16 على 4 4 من بعد هنا غنقصوا 4 في الطرفين 1 sur 4 un moins 4 plus grand que 4 moins 4 c'est 0 d'où كتجيني تتقول لي دو هذيك un plus 1 moins 16 est plus grand que 0 implique un plus 1 est plus grand que 16 وكتجي هنا كتقول لي comme conclusion تقول لي d'après le principe de la récurrence donc ou bien d'où d'après le principe de récurrence un est plus grand que 16. C'est bon. Un est plus grand que 16, cela veut dire que la suite elle est minorée par 16. C'est bon. Il y a la première question. D'abord, on va la deuxième question. La question B, elle montrer que En est décroissante. Puis on déduire que En est convergente. On rejoue la leçon. Rappel sur la leçon. يمكن كتكون واحد لا سويت ديكرواسونت يمكن كتكون واحد لا سويت كرواسونت كنعرفوا حنا كنعرفوا واحد لا سويت تكون كرواسونت ديروا غابيل قبل ما نديروا لا كيسيون بي نديروا ان غابيل تنقولوا سي un c'est la différence d'un terme et son précédent c'est la différence de en plus 1 moins en تتكون هنا est plus petit que 0 alors un est décroissante. كنحسبوا la différence de en plus 1 moins en إلا لقيناها négative تنقولوا décroissante إلا لقيتيها positive alors notre suite un elle est croissante صافي يعني داكشي اللي غنديرو هنا بالضبط يعني شنو غنديرو montrer que en est décroissante غنحسبو un plus 1 moins en et je remplace تقول لي en plus 1 منين غنجيبها في la consigne هاهي un plus 1 est égal 1 sur 4 un plus 12 moins un كنجي هنا كنحساب 1 sur 4 un moins un انا بدل غير البلايص plus 12 وهادو نحد لهم المقام حيت هادي un sur 1 un sur 1 وهادي un sur 4 وتكون un sur 4 moins un sur 1 يعني المقام واحد هو 4 يعني هنا غتكون un هنا غتكون moins 4 un واحد الا ضربنا نضربو في 4 نبسطو المقام plus 12 égale moins 3 un sur 4 plus 12 يعني شنو هادي حسبنا هاد لا ديفيرونس de en plus 1 moins en notre objectif c'est de savoir le signe وهنا واش نقدر نقول نيجاتيف ولا بوزيتيف لا ما غاديش نقول نيجاتيف ولا بوزيتيف واخا تنشوف هاد ناقص هنا ناقص غير داير لو بروميير تيرم المهم هنا بوزيتيف ولا نيجاتيف نرجعوا لا كيسيون د لا ريكورونس باش نأطروا هذا دونك اون سي كو
باش نعرفوا لو سين ديالو. دائما الاسئله كيطرحوا بهذه الطريقه والجواب كيكون بنفس الطريقه. On sait que UN est plus grand que 16. هذه عرفناها par récurrence. Implique يعني شنو غنديرو حنا بحال اللي قلتي هذه راه نيانيت موان 3 sur 4 UN plus 12. يعني نضربوا اليمين واليسار في موان 3 sur 4. ملي غنضربوا اليمين واليسار في موان 3 sur 4 ها هي غيتبدل لو سونس حيت النومبر نيجاتيف وغتولي موان 3 sur 4 fois 16. Implique moins 3 sur 4 UN plus petit. إلا درنا هنا 3 fois moins 3 fois 16 هي moins 12. هذه الحساب ديالها هو moins 12. Implique هنا شنو غنديرو نزيدو 12 على اليمين وعلى اليسار. moins 3 sur 4 UN plus 12. إلا زدنا 12 moins 12 plus 12 هي 0. Ou d'où UN plus 1 moins UN est plus petit que 0. Implique UN plus 1 est plus petit que UN. هيا درناها. يعني implique UN plus 1 UN plus 1 moins UN est plus petit que 0. Cela veut dire, comme conclusion, UN est une suite décroissante. Alors, UN est une suite décroissante. C'est bon? هذا هو la question B. دابا نمشيو en déduire. En déduire, استنتاج. Cela veut dire à partir de la question précédente. À partir de la question précédente ou bien les questions précédentes. On déduire que EN est convergente. باش نقولوا une suite elle est convergente. نرجعوا ثاني للدرس ديالنا. Rappel. تنقولوا une suite elle est convergente متقاربه. يعني هنا غنخدموا بواحد لو تيوريم كيتسمى لو تيوريم دو لا كونفيرجونس مونوتون. لو تيوريم اللي عندنا في الدرس ديال لا كونفيرجونس مونوتون. شنو تقول هاد لو تيوريم دو لا كونفيرجونس مونوتون؟ تتقول لك سي UN est décroissante et minorée par M, alors est minorée par un nombre M مثلا par شي حاجة, alors elle est convergente. يعني هاد la suite تتكون convergente décroissante et minorée. Cela veut dire quoi minorée? يعني تتكون عندي EN est plus grand que M. هذه هي minorée par M. كاينة هذه وكاينة الثانية si UN est croissante et majorée alors aussi elle est convergente. شنو سميناها؟ قلنا سميناها le théorème de la convergence monotone. نكتبها عندي le théorème de la convergence monotone. يلا نرجعوا دابا للسؤال ديالنا. قال لك puis on déduire que EN est convergente. La dernière question. On déduire que EN est convergente. غنزيد نجاوب انا نقول ليه on a UN donc que 16 et quoi d'autre UN est décroissante. Alors, d'après le théorème de convergence monotone, UN est convergente. Une suite convergente. Il y a UN est plus grand que 16, il est minoré par 16. Et décroissante, minorée et décroissante, alors elle est convergente d'après ce théorème. وهادشي اللي كاين في هذا l'examen national de rattrapage 2017. كنتمنى هادشي يكون واضح. يلا ان شاء الله نتلاقاو في لا سيونس نيميرو 3 ونديرو ان autre examen national.